en compagnie de Qada, Rachid, Zakaria, Abdelali والبجبوج. دونك رانا هنا في السونتر دو ريشيرش اللي كرياه منشيكوف، هذا موتي روس موتي فرونسي en 1941 ياك هكا. كان قبل هو كان يتنقل في المنطقة، كان شيرشور يجمع كاين معنا فرونسي هو ما كاينش يتكلم اونجلي. No, we can. Yes, we can. لا كاين معنا انجلوفون، معنا anglophone, il peut traduire en anglais. De temps en temps. Donc ce centre a été créé par Menchikov. Menchikov, c'est un chercheur moitié russe, moitié français. Il a créé ce centre en 1941. Donc avant la création du centre, il a fait plusieurs missions de recherche, l'Hmada, l'Arg, l'Erg. Il a collecté plusieurs spécimens, l'herbier, les points de flèche, les minéraux. Donc il a trouvé qu'il a collecté beaucoup d'espèces. Donc il a eu l'idée d'acheter ce terrain et créer ce musée. Il y a plusieurs services, plusieurs parties de ce centre. On trouve laboratoire, on trouve les maisons d'hôtes, le zoo, la pépinière, la cave sismique. وكاين عندهم لو بارك ولا لو بارك نتاع لا ريباراسيون تاع لي زونجان وكاع، وعندهم اون بيرجوري بور ليلفاج نتاع الكابخان لو شامو كاع لي اسبيس لوكال باش يديروا عليهم لي زيسي. دونك يا دي مينيي ديسي ولا دو ريشيرش سيانتيفيك اللي نداروا من باب الزوار من كاع الجامعات الجزائريه في بني عباس. Donc on commence, il y a le côté géologique. C'est interdit. Photo interdit à l'intérieur. Et l'explication, elle se fait à l'extérieur ou là elle se poursuit à l'intérieur? Donc parce que nous on est nombreux, l'explication des différents côtés du musée, on va ندخل لداخل. Donc عندنا le côté géologique, la préhistoire, وعندنا l'insectarium. On a tout ce qui est artisanat, on a les animaux et les oiseaux immigrateurs. Donc on va commencer par le plus ancien jusqu'à le nouveau. Il est très efficace pour les kystes hydatiques ou pour les débuts des cancers. Très efficace. ضربها بشربة. Une plante وزمان كانوا ياكلوها يعني. Ça se trouve préparé. الشحمة تشريها 500 دينار وتشري كيلو نتاع اللحم الجمل ب 500 دينار ثاني هو. العظم نتاعو تحرقيه ويتسحق بودر مع الشحمة هذيك ويتخلط. Et c'est bon pour cicatriser les trucs. Mais c'est pas une plante. Non, c'est pas le cancer. Les fractures. donc cicatriser les blessures. Qui est pas de cicatrices. نتاع التنفس وحدهم نتاع الاستوم نقطفها 60 بلانت ميديسينال. C'est qui m'a des centaines de plantes médicinales. كاين bien sûr les médicinales, كاين les fourragères وكاين les plantes toxiques. faut les connaître. ونعطيك باغ اكزومبل المحلوس والغلقه هذو اللي نعرفها انا. والمرخ بالنسبه للجمال، الجمال مال ماشي فمال. التيرغت ومحلوس لو كان ياكله بنادم باي باي. الغلقه لو كان توشي الحليب نتاعها وتوشي عينك باي باي العين. سي تري توكسيك. باينين زعما ماشي. الناس يعرفوهم يعني تاع انا شفت البلونت يقولها خياطة الجرح. خياطة الجرح. لا ماشي هنا في الصحراء. لي بلونت كاين باغ اكزومبل لي بلونت اللي يستعملوهم في البرودوي كوسميتيك. الوشام جايه من الوشم. الوشام هذاك الجديد. الجديد نتاعو حمر كي الغوجالة.
Moi j'ai vu deux sortes. Il y a une plante il la met sur la plaie. On va dire un truc comme ça. وكاينه واحده اخرى اللي يدرسها parce que si la met en bouche elle brûle. L'homme il n'a fait que développer pour la power. De la لله أسيدين عراق داويني البراق بغيت في بحرك نتهنى وتزول لك شراق بعد همي نرجع يا بي عيالي طلب ربي ياخد بيدي يبرات الكادي يذهب عني كل حزان انا وولادي نكسى ومحلة الايمان ودخيل جدوده الولاد جميع احفاده ودخيل زواجه ليس الرافنا شيطان ياك احنا عرام الشيخ ابو زياد في عالكراني خيتني تفاجأ الحال يا قوم جناني ويا الوالد ابو زياد في عالكراني خيتني تفاجأ الحال يا قوم النصر كنزي من الحزين جازي الحج دار من الشجعان والشيخ الغازي دخيل بيهم لمة العيان اولاد با حمزة شيخ علي بن عبد الله بن يوسف ربه شيخ المشايخ بن بوزياد وزواجه وتقاه راه بن عقبه فضلوبه شيخو من وفا فيه املا السر الفتان يا عز الهالي اروع على الشد ليك يسار والقطب الوالي بن مشيش امام البيزان شيخو مداني يا الوالي بوسيا في عارك راني ويا الشيخ بوسيا في عارك راني خيتني تفاجأ الحال يا قب جناني ويا الوالي بوسيا في عارك راني خيتني تفاجأ. هنا براسك ماهاش بلاصه نتاع جود في كرجانه. واش عليه؟ شوف على بالك في المولد النبوي الشريف ونطندو يجيو الاخرين شاك طرونسون يفوتوه جماعه اون فنلنديا عندهم مدائح خاصه غير يفوتوه يبدلوا الكلمه كي يخرجوا باغ اكزومبل من الجامع من القصر وصلي وسلم على محمد وآله وصلي وسلم على محمد وآله ومن بعد كي يطلعوا شويه الفوق طابت الجنة وفرحت بالصلاة على محمد طابت الجنة وفرحت بالصلاة على محمد. كاين بلاصة وين يقولوا البشير النادر السراج المنير سيدنا محمد صلى الله عليه البشير النادر السراج المنير سيدنا محمد صلى الله عليه. ومع لي موفمون تاع البارود والصاك والزعبوليه ونكوير تحرك كلام اخر. Donc
Donc votre attention s'il vous plaît, علاش وقفنا هنا pour vous montrer les deux systèmes de pompage traditionnel اللي نسموهم الخطارة. كاينة هذيك وكاينة هذه منا. الخطارة كبير. دونك هاد لي دو خطارات هما اللي كانوا زمان يبومبيو بهم الماء من لي بوي. دائما نلقاو قدامها لو بوي وهذه ثاني قدامها لو بوي. دونك كاين لي اونتر لي دو مور هذه خطاره دوبلي وهذيك خطاره سامبل. دونك اونتر لي دو مور نديرو اون برونش دار كبيره يكون كي شغل لاكس هكا في الوسط بين المير والمير وفوقو برونش دار. في هاد لو كوتي نتاع المير كاين لاكور وفيها لو سو ولا القنينه اللي شفنا في الميزي قنينه اون فانغي. وفي لوتر كوتي كاين ان كونتر بوا حجره ولا حاجه ثقيله. دونك الراجل يوقف فوق البوي ويهود لاكورد اون فيها ميزور تعمر القنينه ولا لو سو لو كونتر بوا يطلع بلا ما هو يعاود يطلع الثقل ويفرغ في الماجن ولا في الباسان. دونك هذا لو سيستيم كان ياخذ الماء على حساب لو ديبي اللي تعطي لا ناب فرياتيك. Actuellement, il est remplacé par les câbles électriques ou les pompes et le surpompage a fait un appel les eaux salées. Donc la plupart, 98-10% des puits sont devenus inutilisables. Ils rester au traditionnel. ماشي يطلع كي حنا هزينا الماء اكثر من ديبي اللي تعطينا. Encore une couscous partie. يلا شباب يلا. يلا علي بوز. De la palmeraie ou la loisisse de Ibn Abbas, la palmeraie de يعني c'est une palmeraie de 40 hectares فيها 28 000 palmiers dattiers, 34 cultivars de dattes. عندنا la source principale d'eau, la d'irrigation, c'est la source de Sidi Atman عندها 33 litres seconde. وكاين دوطر سورس عندنا اترافير لا كولين هادي ولا الجبل كاين واحد الوي بيتيت سورس اللي يكابتيو منهم ثاني لو وكاين لي بوي اترافير لي بارسيل. دونك هذا هو النوع نتاع لاغريكولتور سي لاغريكولتور ايطاجير نلقاو النخل ومن بعد لاغريكولتور ومن بعد لي سيريال ولا لي كومبليمونتير. كاين دي فوكا كاين قريب 66 ريزو دو فوكا من الفقاقير من الزر حتى التنفر كاع تابعين لا كومين دو بن عباس. كاين وين نلقاو غيزو واحد اللي إيريغي جاردان واحد فيه اونتر 27 حتى 50 بوي. لي بوي سورس لي بوي دايغاسيون مع لي غاليري سوتيران اونتر لي بوي. هذا هو يعني ولي لي دات ماشي دو تري بون كاليتي يعني فيهم وفيهم. علاش؟ لا تور هذيك سي لا سونترال الكتريك وقت فرنسا كانت تراديسيونال ولا حاجه يعني عندنا لو برك يجوز هذا مدموزيل واللي لاصق فيها كاع سي لو بارك نتاع لا سينارس. علاش جوستومون ايوا هادوك هذا الاولاد هذا الاولاد لا قل اتونسيون يتعقدكم التداو يهواني لقطب الروح
رباني غيتنا يا سيدي بومديان بحر المعاني ابو يحمل يهواني خطب الرباني غيتنا يا سيدي راشد بحر المعاني بن حرازم يسقي الدمعان يا عز الولي يا الغربي حج المسكين يحضر لي في الحين يا الغربي يا الاخوان قولوا له امين الله يجعلنا من جيران سيدي بو حفيظ يا الغزالي شيخ نجيب عالم به فيه كل من شيخ بالبيان والعقد بالوالي ويا الشيخ بوزيان في عركاني غيتني تفاجأ